السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ طبیعت سیٹ ہے؟ الحمدللہ۔ خیر ہے، رات دا کتھاں آئے ودو؟ بس سئیں، اے کݨک ڳاہوݨ آئے ودے۔ ایہا کݨک؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ کݨک ڳاہندے کوں اللہ پاک رنگ لا۔ ایہو ٹریکٹر والا ہے؟ جی ہاں سئیں، ایہو ہے ٹریکٹر۔ اچھا، ویری گڈ۔ ٻیا کیا حال ہے؟ الحمدللہ سئیں، شکر ہے۔ طبیعت سیٹ ہے؟ توں اڳی تے آوے، ڳنڈھے دا تیں چاوڑے دا میرا ناں ہی۔ ہاں؟ ہاں، میرا ناں ہی۔ اے استاد ہے بھئی۔ استاد ݙر ڳئے جے، کیا تھیندا پئے؟ کیا تے ویڈیو بݨدے پئے؟ ہاں؟ ہاں، سارا، سارا۔ استاد ٹینشن نہ کر، تھریشر ہی ہم سے۔ استاد نے ساری تھریشر دکھا جاتی۔ تھریشر دے نظارے اے جو بھی ہے تاں اندھارا۔ کیویں نظرسے؟ اندھارے نظردا کجھ نہیں پیا۔ ہاں، صرف الو ودے۔ ہاں۔ سݨو، اسی کتنی اوسط نکلسے؟ بس۔ اے ہے جناب تھریشر سئیں۔ اے تھریشر ہے۔ ہاں، تھریشر سئیں، اے سندھ کنوں آئی کھڑی ہے جی۔ سندھ کنوں۔ سندھ کنوں۔ اے۔ کتھوں آئی ہے تھریشر؟ ہاں بھائی۔ سندھ کنوں آئی۔ سندھ کنوں۔ او پئے ماݨو کتھاں ڳئے؟ او پئے ماݨو پتہ نہیں غائب تھی ڳئے۔ ہاں۔ ہاں۔ ہݨ اے اݙا شݙا کیویں بݨدا رہندے، تہاکوں پتہ لڳسے اݙے بݨاوݨ دا؟ بالکل بݨاوݨ دا آمدا۔ اساں کوں کہندے سر بݨاوݨ دا۔ او بݨا گھنساں۔ بس ٹھیک ہے۔ او ماما کیݙے ڳیا؟ ماما، اے ماما، ماما کیا حال ہے؟ نوکر دی تابعدار۔ طبیعت سیٹ ہے؟ ہاں، ٹھیک ہے۔ سݨا، ٻکری دے بعد شادی ہے؟ کوئی پتہ کائنی۔ نہ کر ماما، خدا دا واسطہ ہے۔ کوئی پتہ کائنی۔ خدا دا واسطہ، اے نہ کر۔ ݙیکھو آپے جی۔ میرے مامے دی شادی ہے جی۔ قربانی دے بعد۔ ماشاءاللہ، ہاں۔ مبارکاں۔ جھمرا کون کھچے؟ کھڑے نہ سے، ٹینشن کیوں کرے؟ ہاں، لا کیا پکسے جی شادی تے؟ قورمے۔ ہاں؟ اے نہ کر۔ توں اپݨا دل بھی مطمئن کر، نہ، اے نہ کر۔ مرغی، مرغی۔ مرغی نہ، کٹا۔ کٹا، کٹا۔ کٹا، کٹے دا گوشت۔ ہاں، ݙو۔ کٹے دا گوشت، 10۔ 10 مݨ؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کݨک ہے سئیں۔ اے کݨک ہے، کݨک۔ کݨک، کݨک، ایہا کݨک اساں ڳاوݨ ہے کھڑوں۔ اے کݨک۔ کھݙا ماروں۔ مارو۔ اسی جیویں آہدے نا، جنگل اچ منگل۔ اے اوہو جنگل منگل ہے ویسی۔ اے رکھیے کݨک۔ اے کݨک ڳاوݨ ہے کھڑو سی۔ ݙیکھ، ہاں؟ نہ، نہ، نظردی پئی، اللہ دا بندہ، رات دا ویڑا ہے، ہی سا کوئی نہیں نظردی پئی۔ اے ٹریکٹر آیا کھڑے سی۔ اے ہݨ بندے کھڑے ہن۔ اے ٹریکٹر وچ تھریشر دی جاہ بݨدے پئے نے۔ وعلیکم السلام۔ او تساں کیا کرݨ آئے ہو اوئے؟ اساں پروٹھے دے داݨے نوں پروٹھے اچ پاسوں۔ اچھا، تساں پیسے گھن گھنوا، تساں رات دا بھاڄی پیو باغ دے وچ۔ لالچ کیویں کریندے؟ لالچ کیویں کریندے؟ ہاں۔ بھلا داݨے کرݨے تساں کوں شاید۔ نہ ݙیجو، کوئی ڳالھ۔ سوچ گھن ڳنڈھے چ اسی۔ کوئی ڳالھ نہیں۔ ہاں، ٻیا کیا حال ہے؟ کیا سی؟ طبیعت سیٹ ہے؟ جی ہاں۔ فٹ فاٹ، مزے؟ اچھا جی، اے سی کیس نا جیڑھے ٹریکٹر ہے وے یا تھریشر دے مالک ہے وے نا، اے ہے وے سندھ کنوں۔ سندھ کنوں آئے وے تے اتھاں پنجاب دے وچ یعنی کہ روزی کرݨ آئے۔ ݙیکھ پنجاب اتنی ترقی کر ڳئے، جب سندھ کنوں وی بندے آمدے پئے اتھاں غیر صرف یعنی کہ مزدوری کرݨ کیتے۔ حالانکہ سندھ دے وچ وی ٻہوں وݙے رقبے ہن، ٻہوں وݙی کاشت تھیندی رہندی ہے، لیکن پتہ نہیں انہاں کوں کیا مسئلہ تھیندے جو ݙوجھا تریجھا سال ہے او اتھی کر آمدن تے مثال دے طور کݨک ڳاہیندے رہندن۔ تے اللہ تعالیٰ انہاں دے رزق وچ وی برکت ݙیوے تے جیڑھے کسان ہن اللہ تعالیٰ انہاں دے رزق وی برکت ݙیوے۔ ٻیا طبیعت سیٹ ہے۔ اچھا، ݙیکھݨ والے نال میرا ایک گزارش ہے کہ میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔